الحمدلله والصلوة والسلام علي رسول الله گروپ آپ ڪي مسائل اور ان ڪال گروپ ۾ سوال آيو آهي جنگ بدر تنهن جي تاريخ ڪرو آهي جنگ بدر آپ صلي الله عليه وسلم جي مبارڪ دور ۾ مديني منوره جي قريب هڪڙو بدر آهي قريب ڪندي هڪڙو رستو هڪڙو 110 ڪلوميٽر ان ٻئي رستي ٿي ڏيڍ سو ڪلوميٽرن جو فاصلو آهي. سن 2 هجري جنگ لڙي ۾ آئي هئي، جنگ بدر. صحابه ڪرام جي تعداد 313 جي قريب آهي، اموڪ چون 317 پڻ 313 صحابه ڪرام جي تعداد هئي. ان صحابه ڪرام وٽ صرف سواريء لاء ٻه اٺ ٻه گهوڙا هئا. اٺ وڌاري هئا، جڏهن ته سامهين ڪفار مڪه جي تعداد زبردست هئي، ساڍا 900 هزار انهي جا جنگجو هئا، اٺ تنهن جي تعداد هڪڙو سو سنتير هئي، اني 100 کن گهوڙا هئا. الله تعالي اهل ايمان کي ڪاميابي نصيب فرمائي. صحابه ڪرام. تقريباً 14 شهيد ٿيا اني ڪفار مڪه سنتير جهنم واصل ٿيا اني اتراج قيدي بنيا. اي جنگ رمضان المبارڪ جو مهينو سن 2 هجري 17 رمضان بدر جي موقعي تي اي جنگ لڙي ۾ آوي هئي اني انگريزي عيسوي حساب ساريون ته هي ج تريو مهينو اڄ تري مهيني جي 18 تاريخ آهي، جڏهن ته تاريخ ۾ تري مهيني جي 13 تاريخ تي هيء جنگ هئي. حقيقت آهي جي جنگ بدر رمضان المبارڪ جي 17 تاريخ تي ان روزا پڻ 2 هجري ۾ فرض ٿيا ۽ جنگ بدر رمضان 2 هجري ۾ لڙي ۾ آوي جنهن ۾ الله تعالي اهل ايمان کي ڪاميابي نصيب فرمائي. ان جنگ بدر کي واري ڏينهن کي يوم الفرقان پڻ چئي ۾ آيو آهي. واخر دعوانا الحمدلله رب العالمين.